السلام عليڪم محمد صديق مٺو اروا والا موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر هي ٽيو واهه ڪنهن خوب چيو آهي گرمي ۽ سردي ڏک ۽ سک ۾ هڪ ٻين جو خيال رکڻ گرمي ۽ سردي ڏک ۽ سک ۾ هڪ ٻين جو خيال رکڻ پيار محبت سان هر ويل هڪ ٻين سان گڏ رهڻ. سڄي انسان ذات جي بي بها خذمت، سڄي انسان ذات جي علمي بي بها خذمت، سڄي انسان ذات جي علمي بي بها خذمت، شيء شڪل ڏيڻ وٺڻ جو رستو، چڱي سڃاڻپ ٿيڻ، نفعو ظاهر ۾ ٿيڻ. واهه ڪنهن خوب چيو آهي. گرمي ۽ سردي، ڏک ۽ سک ۾ هڪ ٻين جو خيال رکڻ، پيار محبت سان هر ويل هڪ ٻين سان گڏ رهڻ. ڪو پاسو کڻندڙ، ڏي وٺ جو رستو حمايتي. ڪو پاسو کڻندڙ، ڏي وٺ جو رستو حمايتي، هڏ ڏوکي، همدرد نظر ۾ اچڻ، قرب ڏيکارڻ. واهه ڪنهن خوب چيو آهي، گرمي ۽ سردي، ڏک ۽ سک ۾ هڪ ٻين جو خيال رکڻ. پيار محبت سان هر ويل هڪ ٻين سان گڏ رهڻ. غم خوار، مددگار، احسان ڪرڻ، ٿورو ڪرڻ. غم خوار، مددگار، احسان ڪرڻ، ٿورو ڪرڻ. معلوم ٿيڻ، ڏسڻ، سمجهڻ، پنهنجا لائق ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، گرمي ۽ سردي، ڏک ۽ سک ۾ هڪ ٻين جو خيال رکڻ. پيار محبت سان هر ويل هڪ ٻين سان گڏ رهڻ. سمجهه ۾ اچڻ، تنگي سوڙهه گهٽ ۾ ڪنجوسي نه ڪرڻ. سمجهه ۾ اچڻ، تنگي سوڙهه گهٽ ۾ ڪنجوسي نه ڪرڻ، ماڻهن جي دلين کي گڏ ڪرڻ، الفت پيدا ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، گرمي ۽ سردي، ڏک ۽ سک ۾ هڪ ٻين جو خيال رکڻ، پيار محبت سان هر ويل هڪ ٻين سان گڏ رهڻ. ڀلا ڀليء جو ڇيهه ڪونهي مٺو، ڀلائي ڪندڙ. ڀلا ڀليء جو ڇيهه ڪونهي مٺو، ڀلائي ڪندڙ، تمام وڏو ڪم ڪرڻ، ناممڪن کي ممڪن ڪري ڏيکارڻ، حب سان ملڻ. واهه ڪنهن خوب چيو آهي، گرمي ۽ سردي، ڏک ۽ سک ۾ هڪ ٻين جو خيال رکڻ، پيار محبت سان هر ويل هڪ ٻين سان گڏ رهڻ.